الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين لا إله إلا الله يفعل الظالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات أنت كريم ولا كريم وسع الاشتغال بعقل الله لا يكون بيتي على الاشتغال بعقل الله أرض الملوك لنا وعطوك أرضهم الشيء وسيلة بيتي بعقل الله تجدني هدى فإسفلت يا أرحم الراحمين جالسك والموضوع يوم أسرنا فعلت والمرسل فيك فبشفقك يا الله أخذ جنة الوقت وقامنا يا أرحم الراحمين يا الله على رزقك حق زيد كما تقول الله عبد الرحمن الأملاك يا عبد الرحمن الفتح يا عبد الشفقك يا كتاب يا أرحم الراحمين يا الله إن أوجد الأرض معاملتك أوجد الربانية يا الله أنت يا عبد الجهد كأحبان الصروح أنت بعد كأحبان الصروح يا أرحم الراحمين عبد لا يكون كل بلدي عبد الجلد إيك مصدر في كل قليل يا أرحم الراحمين عبد الجلد كالسان يستخدمون قليل يا أرحم الراحمين وعبد العبد قليل وعبد الجلد أبو أولي العظيم حاولي وعلي ذكر حولي تسعالك وإصباح بعض الكويت المقتسم يا الله أقل قبول الرسول الله وعلي الشمرك تأسفعون بك فورتوك إلى يا أرحم الراحمين وعلي المتعب المسلمين حياة الرجل طويلة يا أرحم الراحمين يا أيها تعبد الكركوي في كتاب الإسلام এবং দক্ষিণ কর্মকর্তা এবং ভারত এবং ইসলাম ফাউন্ডেশন সহ অন্যান্য যারা এই কাজের জন্য হেল্প করেছে পরিশ্রম করেছে আল্লাহ সকলকে আপনি কবুল করুন উত্তম নেতা প্রদান করে আমি আপনার পক্ষ থেকে আজকে এই গায়না এবং এই পুরস্কারের ঘটনা যে আল্লাহ আমাদের সবাইকে আপনি মাহবুব এবং মাহবুব আল্লাহ আমাদের সবাইকে কয়েকটি ফিরে যাওয়ার তৌফিক দান করেন আল্লাহ মজলুম ফিলিস্তিনিদের সাহায্য করেন আল্লাহ মজলুম ফিলিস্তিনিদের সাহায্য করেন আল্লাহ আমাদের দোয়া মুনাজাত আমাদের সস্তা খেরাত আমাদের সিয়াম আমাদের কিয়াম আমাদের কবুল করুন আমিন ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين يا أرحم الراحمين